እግዚአብሔር መስገን ጊዜ ህፃውንቲ ምናልባት ያሻለና ማእከልና ሎም ማዓንቲ ካብ ኣብ ከባቢ ሽረ መቀለ ይዘገልግል ኩሎም ብዙሓት ሕዋትና ከዓ ብዙሕ ሓለፍኩም ኢትዮጵያ ብፍላይ ርግፀኛዬ ክትፈልጥዎ ትኽእሉ ኢኹም ብዙሕ ተሓጋገዘና ነበረ ብዙሓት እናተሓጋገዘ ዘገልግል ዝነበረ ሓዊኡ ሕጂ ከዓ ማእከልና መጽኢሎ እስኪና ሓውና አገልጋሊ ፓስተር ተመስገን እስከ بتاعيت كتقبلوا እግዚአብሔር መስገን ፈራሐን መጻኻ ፈራሐን መጻኻ እሺ እግዚአብሔር መስገን ፈራሐን መጻኻ ባዕሉ خلالينا يخاطب ገይሩ ተحراكم ለኤል ጎደለተ ለኹን ተባረክ كبر كله نقويتها يخون زابير استمسكن يخون اسكن نزقويتها بقلتها بتاعيت كنا مسكنوا هنا زابير استمسكن يخون كمتي حاونا باستر بول زبولو تمسكن يزبحال توليد زعبه كله 4 اسمرا زبحال غزاوتي مالتي سلازي عبرف هو اسمرا 4 اسمرا توليد عبي دحار كابزي عتكليزان زبحال نشتي غزي نسرح خيده نيره كاوخا عدو خالا زبحال ممهر كوينه دارغا 4 عامت اب عدو خالا يغلغل نيره اب بدحريو اسمرا تمليسه مس بعال ارمي حوي اب زلو سوخا بيلاجو اندامصه انا خا 4 اسمرا اندامصخو اب اسمرا قال هيوت حبيرنا نقلقل نيرنا خبرنا عملاق يكون دحر اب كلتشحن سلستن ناب تقراي مسكوتكو زحلف 10 كندي كبابي 10 عامت اب شيره اب مقله اب تخبابي املاخ محروتو بزي هلي صقو بزي هلي يقلقل الله እግዚአብሔር መስከን ክብሩ ሁሉ ንጎይታ ይሁን ነጥብ ንሰብ ዘይ ካሎ ንእግዚአብሔር አምላኽና ግን ስለዚህ ካሎ ሹሙ ይባረክ ስለዚህ ምናልባት ከም ትፈልጥዎ ሽመልባ ወዓላ ነህቢ ዝበሃል ሕንጻጽ ማይ ዓይኒ አዳሓርሽ እቲ ማዓስከራት ኩሉ በቲ ኣነ ዘለኽዎ ሽረ ስለዝኾነ ብዙሓት አገልገልቲ ብዙሓት ናው ዝመጹ ዳርጋ ቪዛ ኣነ ዝሃርመሎም ነይረ ማለት እዩ ኣው ሆይነ ማለት እዩ ስለዚህ ግን ሕጂ ግን ግዚኡ ስለዝኣኸለ ኣምላኽ ከዓ ኣፍደገ ስለዝኸፈተለይ እግዚአብሔር ይመስገን ዘሐለፈ ከገልግል መጽእ ነይረና ኣብዚ ዩኬ እና ሎማዓንቱ ምሳኹም አምላኽ መጎስ ስለዝሃበኒ ኣብ መንጎኹም ኣለኹ ጽባሕ ሰንበት እግዚአብሔር ተፈቂድዎ ኣብቲ ናይ ቤትኤል ናይ ለንደን ከገልግለ ብድሕሪ ሶኒ ወይ ሶሉስ ናፍታ ዝፈትዋ ከተማ ሽረ አዲስ አበባ ክምለስ ማለት ይኽብር ንጎይታ ይሁን እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ መንጎኹም ብምርካበይ ደስ ይልኒ አዝየት ሓጉሽተ ኣብ ውሽጠይ ከአምላኽ ዝመሃረኒ ኣብ ውሽጠይ ዘሎ ከካፍለኩም እግዚአብሔር አምላኽ ከዓ ክረዳናይ ጎይታ ይባርክኩም ክንጽልዶ ሓጢር شب بشم يسوس كمبوه أوانكيل ماريكوس معرف حدا قطر 37 تنزله كاب 35 تنجميره كمبوه الكمي بشم قويتا يسوس كمبوه أنكيه تنسيو جنا ليت خلوا وتا
ናብ ጽምው ቦታ ኸይዱ ድማ ኣብኡ ጸለየ ስምዖንን እቶም ምስኡ ዘለውን ድማ ክደልይዎ ኸዱ ምስ ረኸብዎ ኸኣ ኩሎም እምበር ይደልዩኻ ኣለዉ በልዎ ንሱ ድማ ምእንቲ እዚኤ ወፅኤ ዘለኹሞ ኣብ ካሊእ ኣብ ዝቐረባ ዓድታት እውን ኣብኡ ክሰብኽ ንዑናይ ንኺድ በሎም ይብለና እግዚአብሔር መስከንቲ ዝደለኹ ርእስቲ እንታይ እዩ ምስኡ ዘሎ ስምዖን እቲ ምስኡ ዘለዉ ድማ ክደልይዎ ኸዱ ምስ ረኸብዎ ኸኣ ኩሎም እምበር ይደልዩኻ ኣለዉ በልዎ ንሱ ድማ ምእንቲ እዚኤ ወፅኤ ዘለኹሞ ኣብ ካሊእ ኣብ ዝቐረባ ዓድታት እውን ኣብኡ ክሰብኸ ንዑናይ በሎም ክብርን ኣምላኽ ይኹን ይደልዩኻ ኣለዉ ትብል እያ እታ ርእስቲ ስብከተይ እንታይ ይገብሩኻ ኣለዉ ይደልዩኻ ኣለዉ ክብርን ጎይታ ይኹን ዘላለማዊ ብሩኽ እግዚአብሔር ኣቦና ብሽም ኢየሱስ ሎማዓንቲ ኣብ ቅድሚኻ መጺና ኣለና መንፈስ ቅዱስ ንስኻ በዚ ቃል ሓሊፍካ እግዚአብሔር ኣምላኽና ክትጻናንዓና ክትምህረና ክትዛረበና ክትግስጸና እግዚአብሔር ኣምላኸይ ብሽም ኢየሱስ ኣብ ቅድሚኻ ጽልይ ኣለኹ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ዝደለኻዮ ትገብር ኣምላኽ ኢኻ እሞ ሎሚ ኣብ ቅድሚ ኣሕዋተይ እግዚአብሔር ኣምላኸይ ደው ክብል እግዚአብሔር ስለ ዝረዳእኻኒ ተመስገን ሕጂ ኸኣ ብመንፈስካ እግዚአብሔር ኣምላኸይ ክትድግፈኒ እግዚአብሔር ንህዝብኻ ብመንፈስካ ክትዛረብ ክትጻናንዕ እግዚአብሔር ክትመክር ክትግስጽ እስኻ ዝደለኻዮ መንፈስ ቅዱስ ክትገብር ብሽም ኢየሱስ ኣብ ቅድሚኻ ንጽልይ ኣለና ዘላለማዊ እግዚአብሔር ኣምላኽና በሓቂ ስለቲ ናይ ኤርትራ ቤተ ክርስቲያን ንጽልይ ኣለና እግዚአብሔር ስለ ኣፍሪካ በሓፈሻ ስለ ኢትዮጵያ ስለ ትግራይ እግዚአብሔር ኣምላኸይ እስኻ ነዚ ዘይዓረፈ ህዝቢ ወኣምላኽ በዚ ወንጌል እዚ ክትዕርፎ ብሽም ኢየሱስ ኣብ ቅድሚኻ ንጽልይ ኣለና ዘላለማዊ እግዚአብሔር ኣምላኽና እዚ ዘሎ ዝውረ ናይ ኩናት መሊሱ መንእሰያት ዝበልዕ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ገና እዚ ትግርኛ ተዛራቢ ኸይዓርፍ መታን ዝገብር ክፉእ መንፈስ ብሽም ኢየሱስ ክውቃዕ ንጽልይ ኣለና እግዚአብሔር ብሽም ኢየሱስ ንሕና ኣብ ሓራ መሬት ኮይና እግዚአብሔር ኣምላኸይ ብሽም ኢየሱስ ንጽልየሉ ኣለና እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ወኣምላኽ ብመንፈስካ ክትግለጽ ንጽልይ ኣለና ተሪፉ ዘለና ንስኻ ግዜና ንስኻ ባርኽ ብሽም ጎይታ ኢየሱስ ኣሜን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ከምቲ ቅድም ዘንበብኩልኩም እቲ ኣርእስቲ ስብከተይ እንታይ ኢሎም መዓንቲ ይደልዩኻ ኣለዉ ትብል እያ ምናልባት ገለ ሰባት ቅድሚ ሕጂ ኣካፊሎም ኢኹም ተኾይኖም ከምቲ ሐዋርያ ጴጥሮስ ዝበሎ ንሓሳባትኩም ከም ትፈልጥዎ ይፈልጥ ኢሉ ነገር ግን ንሓሳባትኩም መታን ከንቅሖ ከዘኻኽረኩም ይግባኣኒ እዩ ከምቲ ዝበሎ ዋላ እኳ ትፈልጥዎ ተኾንኩም ነገር ግን እግዚአብሔር መንፈስ ቅዱስ ከዘኻኽረና ሎም መዓንቲ ነዛናትኩም ሕብረት እግዚአብሔር ደሪሎ ማለት እዩ ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ እቲ ኣርእስቲ ከምቲ ዝነገርኩኹም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጸልዩ ካብ ከረን ክወርድ ከሎ ዳሓር ብዙሕ ህዝቢ ክመጽእ ምስ ረኣዮ በዓል ስምዖን ወይ ከዓ በዓል ጴጥሮስ መጽኦም እንታይ ክብልዎ ከለዉ ኢና ንርኢ ኢየሱስ ኢሎሞ ሰባት እኮ ይደልዩኻ ኣለዉ ምስ በልዎ የስ ትኽክል ኣይተገረመን ነዚ እኳ የመጽ ዛትስ ዋይ እኳ የተገሊጸ ይብሎም ማለት እዩ ስለዚ እቲ ካብ ኣቡኡ ዝመጸሉ ቀዳማይ ሚሽን እንታይ እትልኩም ሰባት ንዕኡ ከም ዝደልይዎ ንዕኡ ይጽበዩ ከም ዘለዉ ናቱ ክብሪ ናቱ ኣገልግሎት በሃንቀውታ ዝጽበይዎ ስለ ዝነበሩ ልክዕ ከምቲ ኣባጊዕ ዘይብለን ምስ ረኣየን ተበቲነን ዝብለን ከምኡስ ኮይነን ስለ ዝነበራ እዚአን ከዓ ዕረፍቲ ከም ዘድልየን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተረዲኡ ስለ ዝነበረ ዛትስ ዋይ እኳ የመጽ ኢሉ ክብርና ኣምላኽ ይኹን እሱ ጎይታና ናብ ሰማይ ምስ ዓረገ ከዓ ብድሕሪኡ እቲ ሓላፍነት እቲ ስልጣን እቲ ኣገልግሎት እቲ በረኸት እቲ ተደላይ ምዃን ንቤተ ክርስቲያን ይሂብዋ ኸይዱ ኣሜን ደሕዋተይ ኣለኹም ዶ ምሳይ ስለዚ ንስኻትኩም ኣነ ንስኻትኩም እግዚአብሔር ክፈጥረና ከሎ ኣድለይቲ ሰባት ገይሩ ይፈጥረና ራዮ ከምቲ ዝነገርኩኹም ኣብ ቤተ ክርስቲያን ወይ ከዓ ካብታ ንጎይታ ዝተቀበልናላ ግዜ ጀሚርና ንቤተ ክርስቲያን ሸኽም ክንከውን ኣይኮናን ተጸውዕና ወይ ከዓ ንዓቤተ ክርስቲያን ተመላለስ ጠፊኺ
ጠፊኻ እንዳተባሃልና ካብ ዓመት ናብ ዓመት ሰባት እንዳተሸከሙና ሰባት ሰለይ እንዳበሉና ክነብሩ ዘይኮነሲ ኣነ እስኻትኩምን ኣገደስቲ ሰባት ምዃንና ጻውዒት ከም ዘለና ፈሊጥና ነዚ ልብና ዝተዳለና ኾንከውን እግዚአብሔር ይዕንትና ይኽፈተልና አሜን ዶቱ ማሕዋተይ ኣነ ግናስ ከበሉ ብትሕትና ሓተኩም ኣነ ግናስ ከበሉ ኣነ ግና በሉ እስከ ሸኽም ክኸውን እስከበሉ ኣይተጸዋዕኹን ኣነስ ከበሉ ኣሕዋተይ ኣገዳስ ሰብ እስከበሉ ተመሲሕኩም ዲኹም ንሽተይ ዝሕልሕል ኢልኩም እንለኹም ኣጀኹም እግዚአብሔር ክረዳና እዩ ኣቱም ኣሜን ዶቱ ብሩኻት እግዚአብሔር ክረዳኩም እዩ ንስኻትኩም ኣገደስቲ ሰባት ኢኹም ደጋጊመ ሓደ ግዜ ኾምት ኢለኩም ክትዕገሱን ኢኹም ማለት እዩ ሓደ ቡና እንታይ ኢሎም ደጋጊሙ ኣብ ጥቓኻ ዘሎ ኣብ ጎንኹም ዘሎ ከም ዝበልዎም ገለም ዘልዎም ምስ በልዎም በቃ ድኽም ኢሎም ሽዑታ ኢሎም በሎም ከም ተምሰበኽቲ ማይ ሃቡና እሞ ንሕና እውን ደጋጊምና ኸምኡ ክንብለልኩም እምበር ኣድኪምኩምና ኢሎም ተም ሓደ ዓብ ሰብኣይ ኣቦ ማለት እዩ ኣነ ሕጂ ደጋጊም ዋላ ኸምኡ ተዘይበልኩኹም ግን ሕልፍ ኢለ ኸሸግረኩም እሞ ክንነቃሕ እግዚአብሔር ይደግፈና ሕጂ ክብለኩም ዝደለኹ እንታይ እትልኩምኒ እግዚአብሔር ኣምላኽ ንዓይ እዚ ቃል እዚ ምስ ገለጸለይ ምስ ኣብርህለይ በቃ ኣብ ዝኸድክዎ ጠቓሚ ሰብ ኣድላይ ሰብ ግበረኒ እዚ ጸሎተይ ኣብ 4 መራ ከምዚ ዝበልኩኹም ኣብቲ ገዛውትና በቃ ኣብ ገዛና ኩሉ ግዜ ሸውዓተ ኣወዳት ሕዋቲና ነርና ሸውዓቴና በቃ እቲ ገዛውትን ድሕር ተላኺፍና ሸውዓቲኦም ቶም ሕዋተይ ብፍላይቶም ዓበይቲ ሕዋተይ በቃ ተባኣስቲኦም ነሮም ድዋዓዮም ዘብሎ ግን ምሸት ከዓ እቲ ኣብ ደገ ዝነበረ ድሓር ኣብ ገዛና መጺኦም ከዓ ሓደ ካብ መንጎቶም ሕዋተይ ሰኺሩ ተመጺው ቶም ካልኦት ሕዋተይ ድዋዓዮም ዘብሎ ነሮም ማለት ስለዚ ፍቲ 4 ኣስመራ ገዛውትና ፍሉጥ እዩ ንዓና ዝለኽፈና የለን ግን ኣብ ገዛና ኸኣና ሓድሕድና ሰላም ዝበሃል ኣይነበረና ድሓር ግን እቲ ኩሉ ከኣለ ጎይታ ብርሃን ኣብ ገዛና መጺው ሰባ ተሓደ ሓውና ተለዊጡ ድሓር ተሓደ ነተሓደ ከምኡ እንዳበልና እግዚአብሔር ኣምላኽና ታሪኽና ለዊጥዎ ሽዑ ሓደ ዓለማዊ ወድ ገዛውትና ከምዚ ኢሉ ዳበይ ገብሪ ህይወት ኢና ንበሃል ዳበይ ገብሪ ህይወት እኳ ሰይጣን ካብ ገዛኹም ሸውዓተ አንጎሎ ይሃዲሙ ኢልና እረ ሰብዓ አንጎሎ ይሃዲሙ ኢልና ንሕና ኸኣ ክብሪ ኩሉ ንጎይታ ይኹን ሕጂ ኩላህና ኣምላኽ ብምሕረቱ ብዚሒልና እቲ ሓደ ሓወይ ስጋብ ሕጂ ኣብ ኣስመራ ኣገልጋሊ ፓስተር እዩ ዘሎ ተሓደ ሓወይ ኣብ ዊኒፔግ ኣገልጋሊ እዩ ተሓደ ሓወይ ኣብ ኩላህና ካብቲ ምሕረት ኣምላኽን ካብቲ ረድኤት ኣምላኽን ዝተለኣለ ንእግዚአብሔር ኣምላኽና ነገልግል ኣለና ኣነ ግናስ ከበሉ ኣሕዋተይ ኣነ ግና በሉ ንቤተ ክርስቲያን በሉ ንኣዝማደይ በሉ ሸኽሚ ክኸውን ኣይኮንኩን ተፀዊዐ እንታይ ዳ ይደልዩኻ ኣለዉ እዩ ዝብል ኣድላይ ሰብ ኢኹም ስኻትኩም ዓተከሌዛን ምስ ኮድኩስ እግዚአብሔር ምሕረቱ ብዚሒለይ ቤተ ክርስቲያን ዝበሃል ኣይነበረን ሽዑ بسرح لنا خيرنا جن عبت بسرح لنا زخدنا جن church تتخيلا مالتي عدو خلا مسكوت كوها مليسس كابتي محرت أملاخن تسقى أملاخن زستلا عليه زز سلام ززول كوسب في الشخ ززول كوسب في قري ززرع كوسب بزوحات سبات بعقل قلوتنا نابقوي تامت يا مالتي آمين لو تنبروحات ناتي كنقركم إلى قليكم كن نقرقن أملاخ كتسوع عنا هلو أملاخ كتسوع عنا هلو نعي ترى يكون ننفسه كفكم እግዚአብሔር ክጽዋዓኩም كله ንኻልኦት ንበረኸት ዝተርፍ ጸጋ ገይሩ ይጽውዕኩም that's why ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይደልይኻለው ምስ በሎ ሳይተገረመን yes I know ንዑ እንደመጽ ኢልዎም ስለዚህ ሕዋተይ እግዚአብሔር አምላኽና ምናል ታሪኽኩም ክቅይሮ ይደልሎ ከም ቤተ ክርስቲያን ከም ሕብረት እዚ ኣሕዋት እዚኦም ኣብዚ ዘለኹም ነዚ መንግስቲ ነዝና ዩኬ መንግስቲ ሸኽም ክትኮንዎ ዘይኮነ እግዚአብሔር ጸውዒኩም ዘሎ እስኻትኩም ኣገደስቲ ሰባት ኢኹም ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ስለ ዝኾነ እንታይ ምዃኑ ስለምንታይ መጽኡ ስለ ዝፈልጥ እዚ መንፈስ እዚ ኸኣ ኣብ ነፍስ ወከፍና ስለ ዘሎ ንሕና ጠቐምቲ ሰባት ኮይና ክንመላለስ ኣብዛ ምድሪ እዩ እግዚአብሔር ጸውዒና ዘሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለምንታይ እዩ
سبات يدليو نيرهم إلكم حاسبكم ده تفضوا قال سلست أربعة نتوز خنا كافلوكم يمو شعوت قلينا هنودينا قويتا يسوع كريستوس نمنتعهم سبات زدليو نيرهم تيلكم اتناي مجمرة كلن تنو فقر سلازنا مرة فقر زتتأمت نفسي ويكا فقر زدليت نفسي قويتا أبزل لو دليوم يروحبون يرم إرمي حاوي متحف قدس تحيسكا كتن ببلا يخامو وانجيل يوحنس معرف سالاسان شو لوقاس سالاسان شو عتن سقاب 40 شو عتن زلاخ كتن ببلا يخ سالاسان شو عتن سقاب 40 شو عتن زلا معرف شو عته سوري لوقاس شو عته كاب سالاسان شو عتن سقاب 40 شو عتن أنه أبتعدي حنت حاتياتني سبيت نبرت عبيت اتي فريساوي مقمات مسفلتت قديك بإيز ملأ بلقات أمسات بدحريو أبتقى أجرو دو إلى النابخت بتي نبعتا أجرو تتلقيو جمرت بتقر رأسها نادرزت أجرو تسعم قديك بون تلخيو نبرت اتي صوعو فريساو دما نزريو زنبي انت زخون إذا تنكفو سبيتي حتى تنيا يمو من كمي زمسلت مخانا مفلت أنيرو إلو بلبو حسبه يسوس كا سمعون زبلة كالوني إلو ملسلو نسخة بل ممير بله نحدا ملك حيكل التسب عدا نبروه أبتحدا حمشته ميتي أبتحدا دم 5 دينار نبره زفدي وصل الساعة جن نخلت يوم حدا قلهم كابزياتهم عزيز أفكره منامي سمعون كا نايسي تبزح تحد قلو يمثلني إلو ملسلو نسخة قنوع فرد كابلو نابتا سبيت قلت إلو خا نسمون بولو نزا سبيت زياس تريادو اللغة نابيت كاتخو مو أقري أقوى ماي أحب كانن زياقنا بنمعاتا أقاري أتلقيت بتقر ساون درزت نسخة آيت سالم كانن الساعة زياقنا كابزاعتو جميرا كمس عام أقاري عرفتن نسخة نرسي بزيتي على خاين زياقنا أقاري بقدي كبي لخيت سلازي بزح سلازف قرت نا بزح حتى أتحدي الله أبلك الله اتحدت استحد قول له حدت يو زفكر آمين كبرنا أملاك يكون يسوع قويتايو اتنم له قويتا إن از كنم ببوت أنا حنا كبرنا قويتا يكون كم تتفلتوا إذا سمعون زبها الفريساوي نقويتا يسوع كريستوس عدموه ها ناوز وعم كأخبرات بقى ناي فرساويان كبر زلوهم من علبات ورقت كم تلو من قبره بيزنس كارد سديد خون خل وي فولي قاشاس لزلني قال له مروطات سبات كم عدمه امو ابز بوتا ز خم ترخبه ايو دحار كنا زيت عدمت سب منم زيت تصوعت سب موها بتنايت فرساويان ممزني زيت متنسب قس لا يمسلني مسحاتتت يسوس دبهال عمدا سمعون آتيلو مسبولوا انت دا تصويعا طيقاتو كاتدو خرخبو تيلو فلت سلازخونت نعاي كبرو انصبق سلازي كونه بقى رحاق خبلاي نجر جن كم تتفلطو يسوس فقر مخانو حاتياتنياتات كم زفوتو بمنفس تردي اسلز نبرت بتي قويتا يسوس كريستوس زغلغلوت كا بصيحاتو سلاز نبرت انتي كم زغبرت زرئنا تخيلا اتيا مالتي خبرنا املاك يكون دحار كتنكف كله سمعون زتصبين تايو تنكف كتبلو هلان نبي إلو سلاز حسبه فليتك الله وصي اي تنكفني ماني خسخي كالي يفلط إلو بقى خوار دا يلي تصبيو ترى انداتنا خفتو دا درزتو صغراخ ستا اندا غبرت كلا منم زي بلا شعب بلب سمعون تايلو حاسبو إذا نبي نيرو تزخون እግዚአብሔር ይገስጾ ናይ ግምት መንፈስ አሜን ዶት ማህዋተ ግን ይሰብ ግምት ይዝመላለስ በቃ አሜን ወ ትክክል ናይ ግምት መንፈስ እግዚአብሔር ይገስጾት ማህዋተ
بقمت بزح جزء يشكع كايسيت الرجومي سلازرا كم زتزخو النيرة مفلتا نيرو يلوم دحر سمون يلو كتا بلبخات هاي تحسب علىها حدا سب نيرو خمسة تلقح نيرو تحدها خندز نيرو التاريخ سلت فلطوه كاب كلت يوم يقرأ مسبول لهم كاب زم كلته من يزفكر مسبوله تبزح يزتحدى قولو يقرأ استبحله له مسبله تغكل بالكايلو إذا سبيت زيا بزح سلستحدى قال لا بزح تفكر على كبروا نقول تايهون سلزرايو أنينا ختمت زجبران تايتلكم يسوس فقريو زبليو قويتا فقريو كلن تنو فقريو زبل سلزبر هلا ما نم فرساوي أي قدفا أي عطا ويكا فرساوي أي قدشا قال أي قدشا تخ إلى متى أب أقرو قويتا خمسة ودقات متحف قدسينا قرنا سلزي سلام تايم قطر حدا زكاف لكم سلام تايم نقويتانا يسوس كريستوس زدلي ونيرم تلكمني كلن تنو أنتاي سلزخانة فقر سلزخانة آمين ده تمحواتي إذا قويتا زس بفقرو نمن زي لوطو كندا شجرتي إذا حويتي حدا حوي أويني بيك زلو باستر كم تزولكم نهيوت كم مسكاريز فوتانه إذا حوي بقى تو تفوت قالوا دي تو كم قدم ناي تجرينيانا ولا قديفكم ما يخون تو أبيلو وأمي بقى جزاناتهم كبابي دحر حدا معالتي أسيرهم دا بوليس وسيدو تزوسدو كمان مسيلكم تعب حوي إذا أسرو بقى شجار سلزخانه كساسي حوي مسخاكرتم قالوا تحواتي السرك أسوي مالتي دحرت أسيرو تفريدو كوتسو خلا دحر حج كي تدقم يلو تبوليس ناي كارشلي بقى دحر حج كي تدقم نجيرنا بقى دحر بقى ريكارد يتحزل كايزولو قليلو مالتي مخيرو بقى خيدي لو تبوليس تهاوي خنيرو قديفو خيدو نزحوي أبزل لك أمها أبزل لك ستايكا كبر قليلو حرايلو دحرت بوليس قديفو مسكدس نايت بوليس كما يزبلت ليزر جاكيت نيراس تخدي نواك وسيدو خيدو نايت بوليس جاكيت مالتي تأثير كات أني حاس مساعد اللهم حواتي نجر كن دحار كن اتفكار زغونة قويتا تاريخه مسلوات أكن كبر نقويتا يخون إذا حوي حجي عاد قويتا يقلقلاله خبر نقويتا يخون إذا فقرزي زي ببوليس كندي بمفررح لو ما أنت بزتهلو تخونيكم كندي هانجز نوبركم كسار تهاربو زنوبركم عشقرت سبات بقى تايم وخبلكم بزح تاريخ زلكم سبات كتلو تخوليكم أنت تاريخكم زغير قويتا شومو يبارك آمين دوت محواتي إذا نحنا نملخو قويتا سقلنا يكوننا سعيبنا تايدا تعيمنا فكار مخانو فليتنا كم سبك كم زي كنا تردي النايم سلازم بتخرستان كم زوالكم تاريخ زتجبرلنا تاريخنا زتلوته سبات يرولنا زي قالوا بزح 10 تغلته جلفتينا 10 4 عيلات جلفتينا جلنا جل كستاي غيرنا شمعبري هنا جل 6 ستينا كنقيراي كالنا ነገር ግን እቲ ካብ ድንግል ማርያም ዝተወለደ ኢየሱስ ግን ታሪኽና ለውይጥዎ ክብርና አምላኽ ይሁን ስለዚህና እዚ ጎይታዚ በዚ ምክንያት እዚ ይመጽ ስለዚህ እዚ ጎይታዚ ሕጅ ምስከደት መንፈስ ቅዱስ አነ ምተኸድኩ ይሓይሽ መንፈስ ቅዱስ ክልእኸልኩም ይሉ ስለዚህ ንሕና ንክርስቶስ ወኪል ኮይና we are the ambassadors of Christ ስለዝኾና ንሕና አገደስቲ ሰባት ኢና ቤት አምላኽ ሕጂ እንታይ ያኽትከውን ዘለዋት ይልኩም ቤት አምላኽ ፍቅር ያኽትጨኑ ዘለዋ አሜን ዶ ተማሕዋታይ ዳጣሓኒ ተኸድክን ኣሕዋትና እንታይ ዲዶራንት ይጨንወካዲ ጋራጅ ይጨኑ ዲዩ ዳጣሓኒት ተኸድካ እንታይ ይጨኑ ሓሪጭ ሓቀ ጋራጅ ተኸድካኸ ዘይት ኦሊዮ ዘይት ፍሬኖ ዘይት ገለመለ ገለዩ ቤንዚን ገለዩ ዝጨንወካ አታለኹም ዶ ምሳይ ስለዚህ ጋራጅ ካ ዝጨንዎ ፍሉጥ እዩ ዳጣሓኒት ካ ዝፈልጦ ፍሉጥ እዩ መምህር ተኾይ ቤት ትምህርት ተኾይኑ ኩለንተኑ ቾክ ዝጨንወካ ቤት አምላኽ ካ ክጨንዎ ዘለዋ እንታይ ይመስልኩም ፍቅሪ አትም አሜን ደትብሩኻት ኢየሱስ ጎይታ እዩ እዚ ቤት እዚ ብፍቅሪ ይምላ ኣሕዋተይ
ቤትኩም ሓዳርኩም በፍቅሪ መላ እግዚአብሔር አምላክ ንኻልኦት ሞዴል ዝገብር ሰባት ከይነገርካዮም ወንጌል ከይነገርካዮም ሰብ ሓደር ገለ ተተባይሶም ዓለማውያን ተተባይሶም ሰብ በቃ ዓረቅቲ ንምንታይ ይደሊኻ መጽዮም بفقر هاي مارخو أبتي زلخو بوتاس حنتي كابزوم ناي أسلام حفتنا يانا بروبيتنا يانا بقى أنا لك يترد أنن هذا ساعات شو من تفرقان ساعات تزخون ناي نقول مالت كوي أتي أبي لخي كستو قلي لا كوا حيلا مزيان جزانا أنا خاب بقر هي حنسا دك إسعازل نبعت بيتي مالتي يعرف هذاك إسعازل أني حلك دخت مت قليلة إيش تمي ربي شوكم دو قليلاتنا أنا أريدك يربش كنا مستنحت دحرت الراخبة قليلة لك سابتناتا سبايا قال لك تسين دبلي دعاء وعذاب بلا لك أنا سبيتي حنسا تعرف قدر فيها سلزولكو حجي بقى دحلف جزء دولا بلاس أنا تسخم تسعبو قويتاك سعب وسين الله عراه بنيلاتنا كبرنا قويتا ياخذ نمنتاي كميل كقالته ولا اتسبايا زقبر الله مكن خانسي نعي تاريخي قيرن بقى إلى حجي تطميقه نقويتا تسعب الله آمين لتبروخات حجي اتنم له املاح ياو سلازخونه بيت املاح بيتكم حداركم فقر شتت كله سبات يدوليكم آمين لتبروخات عند هردا بيتكم بيت شاي زي كونس بيت عقرقر تخوين خن سلام ديكم سلام نعاهم يخون يلو سب يهدم قال خي تلعلو له ارست العل كتبلو له خلاها قال خا اخبل يزيلهم يهدموها مالتي እግዚአብሔር ካብዚ ሕማም እዚ ይሰውርኩም አሕዋተይ ኣነስ ከበሉ ኣሕዋተይ ዝተጸዋዕ ሁሉ በሉ ዕላማ ተደላይ ክኸውን ካብ ምንታይ ዝተላዕለ እዚ ኸ ካብ ስራሕና ካብ ገለ ዘይኮነሲ ካብቲ ፍቅሪ ኣምላኽ ዝተላዕለ ስለዚኦም ስለዚ ሰባት ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ታይ ገብርዎ ነይሮም ይደልይዎ ነይሮም ኣሕዋተይ ከመይ ሰባት ይደልይኹም ዶ መጽዮም ምኽሪ ሓትኹም ዶ ነዛ ቤተ ክርስቲያን እዚኣ ከም ማሕበር ኣምላኽ ፍቅሪ ደልዮም ፍቅሪ ተጸሚኦም ይመጽኹም ዶ ኣብ ንሓድሕድኩም ዘለኩም ፍቅሪ ምቅርራብ ተፈዊስኩም ዶ ኣነ ጋሻ ስለ ዝኾንኩ እስኹም ኢኹም ትፈልጥዎ ማለት እዩ ነገር ግን እቲ ናይ ቤተ ክርስቲያን ናይ መጀመርያ መለለይና ክኸውን ዝግብኦ ሰባት نزي حكيني دق انتاي زبل فقرهم ريوم دق مزامرتي مخانكم تاي كبرهم يم كلاليهم يم زبلنا لو مجن بمساحتهم زفلتنا بخراباتنا ببادلاناني بادلا خراباتها قال حزنا هم ابصر قاتر امنا بنت دي خمان دي خايم زولنا صبغي بادلان خراباتان ايصلاني قد فقري تشتت تخوينكا إيه تسعنو تمتصاب حبرتسب مالتي بفلاي كأب تسلمات فقري زرحا قولو فقري زتصم قولو حبرتسب كم زز والكوم كم زنا إرترا زولو خونتات سب أب چنكي أب تقراي زولو حزبي أب چنك خون كولو كينا كاب تزد لنا نكافلو خلنا برهانكم كونو خلنا بزحات سبات حجلومي حزب تقراي بزح وانجل يدحنا له انتاي تيلكمني كافتي فقر املاخ زتلعله كبرنا املاخ يكون داود داوخي 3-4 نطب راح تزاري بخ كودي اسخاتكم تدليتيكم يزكافلكم زلو سلازن غويتا يسوس زدلي وزنبرو قداماي علامه فقار سلازنبري كلاي ناي مفتح حساب سلازنبري مفتحي زخونه چنق زبوله سب نامني وسدو نيرو ناب قويتا يوسدو نيرو تنببل يا ارمي حول لوقاس معراف شوعته 10-2-10-3 ناب دغه تختما مس قربه انه موت صيرو وصه نسو نديو حد ودا نبره نسخا مبلتيا بزحات دقه تختما خا مس انبرو قويتا مسرعي دنقت الله أمو عيتيب كي بلا قرب
ቀሪቡ ነት ቃሬዛ ተንከዮ እቶም ጸወርቲ ዶበሉ ንስኹ ኣታ ጎበዝ ተንስእ ብለካሉ ኹበለ እትሙ ተንሲኡ ተቐመጠ ምዝራቡን ጀመረ ነዲኡ ድማ ሃባ አሜን ክብር ንጎይታ ይኹን ክንደይ ደቀም ነይሮማ ሓደ እስከበሉ ሓደ ተስፋ ትገብረሉ ትጸናንዕሉ ዝነበረት ሞይቱ ዋዛ ሰበይቲ ዳሓር ናብ ቀብር እንዳኸዱ ከለው ኢየሱስ ከዓ ረኺቦም ኣታ ጎበዝ ታይ ግበር ኢልዎ ተስእ ጭንቕ ዝበላ ሰበይቲ እቶም ሕብረተሰብ ከዓ ጭንቕ ዝበሎም መፍትሒ ኣበይ ረኺቦምሉ መሲልኩም ኣብ ጎይታ አሜን ደቱም ብሩኻት እግዚአብሔር አምላኽ ዝጸዋዓና ንመፍትሒ እዩ ገለ ሰባት ጭንቕ ክብለካ ከሎ መፍትሒ ኣይሰኣንን እዩ ኢልካ ትመጾም ሰባት አሉ እግዚአብሔር ከምኦም ይግበረኩም አቱም ብሩኻት ስምዑኒ እግዚአብሔር ንባዕሉ ጥዑም ምላሽ ጸሎት ንባዕሉ መፍትሒ ስለዚህ ሰብ ጭንቕ ኢልዎ ክመጾኩም ከሎ ክትሕግዙ ዋላ ገንዘብ ተዘይክኢልኩም ክትጎብሩሉ ዋላ ተዘይክኢልኩም ንግዚኡ ማለት ካብ ዘላትኩም የብለይን እዚያ ግን ትኾነ ካድያ የብለይን ኣነ ክገብረልካ ይክእልኒ ግን ንዓስከ ክጽልየልካ ኣጆኻ በቃ መፍትሒ ዝኾነ በቃ ገለገለ ሰባት ንመፍትሒ መፍትሒ ዝበሃል ዲክሽነሪ ዘይብሎም ሰባት አሉ አምላኽ ካብኦም ይሰውርኩም መራሕቲ ናይ ቤተ ክርስቲያን ተባ ኣነ መራሒ አገልጋሊ ሽማግለ ፓስተር ኩሉ በተ አምላኽ ዝሃበን ጸጋ ሆይነ አገልግለ ሕጁን የገልግላለሁ ኣብ ህይወተይ ክልተ ዓይነት ሰባት እዮም ኣጓኒፎምኒ ገሊኦም ንመፍትሒ ድልዋት በቃ ካብ ዘለዎም ገለ ክገብሩ ተዘይብሎም ከዓ ንዓሞ ተንበርካ ክጽልየልካ ይጽልዩልካ ከክንዳኻ ይሓዝኑ ኣክንዳኻ ይስምዑም መፍትሒ ንመፍትሒ ንመሃብ ኩሉ ግዜ ልቦም ድሉ ገለኻ ጸድፍ ጥራሕ ይራኣዮም ንመፍትሒ ድልዋት ዘይኮኑ ሰባት ንመፍትሒ ድልዋት ዘይኮኑ ፓስተራት ንመፍትሒ ድልዋት ዘይኮኑ ሽማግለታት እግዚአብሔር ካብዚኦም ይሰውርኩም እቲ ኣነስ ተቀበልክዎ መንፈስ እቲ ስኻትኩም ተቀበልኩሞ መንፈስ ግን ኩል ግዜ ሙሉእ ከም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዋላ ፍጹማት ኣይንኹን ንመፍትሒ ግን ዝተዳለና ክንከውን እግዚአብሔር ጸጉ የብዛሐልና ኣታ ኣሜን ደቱም ብሩኻት እግዚአብሔር መመሊሱ ናይ መፍትሒ ሰባት ይግበረኩም ጭንቕ ዝበለኩም ሰባት ጭንቕ ዝበሎም ኣባኹም መጽዮም መፍትሒ ክረኽቡ ፍሽኽታኹም ሰላምታኹም ንባዕሉ ወሳኒ እገርመኩም እዞም ደጋጊሞም ዘሸግሩኹም ሰባት ሓደ መዓልቲ ንምስጋና ስለ ዝመጹ ተስፋ ይትቆረጹ ጆኹም ብፍላይ አገልገልት ኩል ግዜ መፍትሒ ትብዎም ሓደ መዓልቲ ንበረኸትኩም ስለ ዝመጹ ተስፋ ይትቆረጹ ኣይትተሓለሉ ቤተሰብኩም ትሕግዙ ዓልየትኩም ትሕግዙ ገንዘብኩም በዝሰራሕኹሞ ንድኻታት ትቡ ኣብ ዓዲ ገዲፍኩም ዝመጻኹም ትኸስሩ ዘለኹም ዝመስለኩም ተለኹም ክሳራ ይብልኩምን ኣጆኹም እግዚአብሔር ክረዳእኩም እዩ ምኽንያቱ ሎሚ ዝሓገዝኩሞ ሎሚ ዘገልገልኩሞ መዓስ ከም ዘገልግለኩም ኣይትፈልጡን ኢኹም ሓደ ሎ ትፈልጦ ወዲ ዘገልግልና ሰንበት ውጽእ ክብል ከሎ ሓንቲ ሰበይቲ ናይ ቤት ፍርዲ ጉዳይ ነይርዋሲ እቱ ኢላ ጸልየለ እስከ ዕለት ክንዲ ዝቆጸር ኣለኒ ትብሎ ይጽልየላ ዳሓር በቃ ኣጆኽ በቃ ኢሉ ክስታይ ይገብር ሰንበት ከዓ መሊሳ ትመጽእ ከምኻ ይጽልየላ እንታይ ምኽብለኩም ዳርጋ በቃ ማለት ክስታይ ሰንበት ሲናይ ግድን ስታይ ዳሓር ድሕሪ ሓሙሽተ ሰንበት ሓደ መዓልቲ ንኻልኦት ጸልዩ ውጽእ እንዳበለ ከሎ ረኺባቶ ፓስተር ደሊካ ኣለኹ ንዓስካ ሓንሳ ገለ ኢላቶ ሽዑ ክስታይ ኮይኑ ሰባት ድኹማት ስለ ዝኾና ግደፍኒ በጃኺ ለከይዋ ኣነ ሰንበት ዓሚል ጌርክ ንብዚ በቃ ክስታይ ገለ ኢልዋ ነኖ ደሓን ናይ መጨረሻ ደሊካ ጥራሕ ገለ ኢላቶ ናይ መጨረሻ ዳሓር እቱ ኢሎም ክስታይ ኮ ኮይነ ሲዒረ ፍቲ ቤት ፍርዲ ገለሲ ብዙሕ ገንዘብ ስለ ዝሃቡኒ 100,000 ክባረኸካ ደሊ ኢላቶ ሳሃ ክብርን ኣምላኽ ይኹን
بالخوم تخوينكس انت يخبلكم دلي بسيلكم كومو غبورو مالتي يكون كن اتي لو ما انتي عراتو تشكيم كالو زلها صباح عرات كاخ شكمل كاخلي اتي لو متغلغلو زلها اقداس زخونلو غيزه معلتات አለው ذات واي تحليل كاخ تقدفو تسفا خطقرط شيطان زدليكا ነገር ግን እግዚአብሔር አምላክና መፍትሒ ክንከውን እግዚአብሔር ጸውዒና ብሩኻት ይሕዋተይ ንመፍትሒ አን እንታይ ደስ ይብለን መሲልኩም ኣብዚ ከተማ ክትነብሩ ከለኹም በርኒንግሃም ነቲ መንግስት ዘይፈልጦ ተተዛሪበ ኣይተሓዝሉ ኦይ ዛወድስ ኢላ ካብ ሽረ መጽያ ዘይትፈልጦ ተዛረባላት የልኩምኒ ሽግር የብሉ አነ ግን ሲለት ማሊ በቅድመ ተማሊ ገለ ይሐስብ ነይረ ሸኽም ማለት ከም ስደተኛ ኮይንካ ሸኽም ክትኮኖም ዘይኮነሲ كيد كانت منغستي ابزي برنينغهام صقم زخونكم ነገር ተሎ ንጎሩና እስከናና نحنا ኢልካ በቃ ንመፍትሒ ክትከውን ትኽእል ይኻይለ የዛምናነ አቱም ንሰብ ዝሳኖ ናአምላኽ ይካአሎ ይስከበሉት ብሩኻት ሓደ ግዜ ፍትዘለኹ ወብት ሽረ ኣብ ጉድጓድ ሰብ እንዳኸደ ከሎ ሕነቅ ኢሉ ይወድቕ መንግስት ዝሰርሖ بينتوتات الله مخيد وك مغبري او ياتو مو سايخون نوشتي اتو تي بينتو ويت كونكريت عينتي مات يجي حلف يلك خاب جافنا بجاف الله قاليو طعيو قاليو كن تسيرو وديقيو حج اند عللكا دوع يبلسب وي نفسه صور سبيت تمصمو تودق وي جمل وي زخونه اغرو يسبر بسايكل كير اخايو تصلميتو تاعتو بزح حساب يخصاي يخون شو حريقه حدا معات مستم ساي زلو شماغلتات تزراريمنا اذا مفتحي غبرولو لو حزبنا እንዳወደቀ نحنا دار انا خنزير انا خنكي صبا يكونن تخينا نافت خنتي باخيده سلام يلي خميد حندي تمين تايد مصيخه بسلام ديلن سلام اذا سبنا زودق زلو بقدم حنت نفسه صور سبيت وديقه قدميو حدا كونريل بدواعيلو هاريمو تخستاي بتاعم توغوديو سلازي زصبق ايكون انتاي داين اتي سبيسيفيكيشن نايتي زدلي كندي بخندي قالما هابنا نحنا كاب ጫፍና ጫፍ كنسرحوينا ايليو مالتي هو قاليلو هو كنسرحوينا ግን بناي منغستي ديليت متان كخونت سبيسيفيكيشن ابزي موينا خينا اتو تبايلو دحر مهازوم جيومتراتات مهندس امصي اتي زدلي نايتي ከተማ دحر ابتي چرچنا ابتي دغه تكونكريت ملينا بقى شو كاب ጫፍና ጫፍ مالتي تግራይ ቲቪ تلفزيون قلمصيوم مالتي بقى تزودق زنبره نايزا ختما حمام زنبره انست زودق زنبره بعالت تمي زبحالو چرچي بمولو تعري تباهيلو افت ختما وره بوره خوينو نت ختما عقمي تريخمو نحنا وحدات ግን ከአ ሚሊዮናት ዘለና ይኮነን ነገር ግን ንግዚአብሔር አምላኽና አሚንና ተንዘድሊያና ኳልኩሌት ጌርና ካብ ሰባት ጠይቀና ጸሊና ካብቲ ዘለና ባጀት ጌርና ነቲ ከተማ ዝነበረ ሽግር ፈቲሕና ዮ ማለት ስለዚህ እንታይ ለዛ አምን አነ ንሕና ነዝና ዩኬ መንግስቲ ሸኽም ክንኮኖ ገለ ጥራሕ ዘይኮነስ ትዝግባኦኩም እኳ ተኾነ ግን ኣብ ገለ ግን ገለ ናይቲ ሕብረተሰብ ሽግር ጸገም ክንኮኖ ዘይኮናስ ንመፍትሒ ክንከውን እግዚአብሔር አፍ ደገ ይኽፈተልኩም አሜን ደትምብሮኻት ገለ እንድሕር አሎ ተኾይኑ ምናልባት እንዳፈራሕኩ እዛውድ ገለ ኸይትብሉን ግን እንድሕር ዝካል ተኾይኑ ግን ጸልዩ እስከ አምላኽ አፍ ደገ ይኽፈተልኩም ንእግዚአብሔር አምላኽና ዝሰአኖ ነገር የለን ከኽብረኩም ተፈቲዩ ዜና በዜና ክገብራ ተደልዩ በርኒንግሃም ፓስተር ፖል አስጎዶም ዝባሃል ምስ ኤርሚያስ ዝባሃል ምስቶም ሽማግለታት መራሕቱን ኮይኖም ስደተኛታት አይኮናን ኢሎም ነዚ ህዝብ ሕብረተሰብን ንአረጋውያንን ገለን በቃ ዩኬ ዜና በዜና ክትኮን ትኽእል ያ ንምንታይ አነ ንመፍትሒ ተጸውዐ ዝብል ርድኢት ዘለና አነ ካሊ ብዙሕ ብዛዕባ አምላኽ ረድኢና ንገብሮ አፍቲ ትግራይ ክነግረኩም ክእል ካሊ ግዜ ንሕጂ ግን ነዛ ንመፍትሒ ትብል ግዜ አተኣኽለና ማለት እዩ اتسالساي نغويتا يسوع كريستوس زدليو زنبرو علاما انتا ايتلكم عرفتي زسانو سبات
السي تعرفت زب دامولو سبات ناب قويتا يموتوا نيرم كلها هنا نفولتو وانجيل ماتيوس عصرت حدا إسران شومنتن دي حكي إسران شومنتن عصرت حدا أتم كلهم تسعروا صور زخبدكم نامن عم ببلا يسكر محاوى عصرت حدا إسران شومنتن ماتيوس أنتم كلهم تسعروا صور زخبدكم أنا كعرفكم ناباي نعو أنا لو هي لبي وانت حديو أرؤتي فكسيو صاروا قليلي مو أرؤتي صاروا كاباين تمارو ننفسهم كا عرفت ترخبيهم آمين كبر نز بروح قويتا يخون أتم بروحات هلهم دمساي عرفت زرخبة سبيو نسبات تايز قبر مسيلكم زعرف سلازين قويتا زدولي وزنبارو نفسهم زتجنقت عرفت زسانو أب زمانو نيرب حجها سبات عرفت سينو مالو عرفت تبومكا أنا نسخاتكم إنا بروحات حواتي بعرفت دون ملالس هلنا سبات كروخبنا خلو 4 تصقم ينغرنا نحنا خا 6 تصقم دينا نغرمس ويس نعرفت إنا نخونم እግዚአብሔር አምላኽና ንዕረፍት ክንከውን ይጸውዕና 80 ኪሎ እኽል ዝተሰከመ ሰብ ናይ ሰብ 40 ኪሎ ክስከም አይክእልን ሕጂ ገሌና ንባዕልና አቤት አምላኽ እንዳተመላለስና ናይ ባዕልና ሸኽም ማዓጾር ስለዘለና ነቲ ህዝቢ ክንዕርፎ ይካልና ነቲ ህዝቢ ክነገልግሎ ይካልና ነቲ ኣብ ጸልማት ዘሎ ህዝብና ንብሎ ሃረር ሪሉ ክመጸና ተኾይኑ መጀመርያ ንሕና ክንዕርፍ እግዚአብሔር ይደግፈና አሜን ደቱም ብሩኻት ስለዚ ንዓይን ንዓኻትኩምን ንምንታይ ይጸውዕና ንዕረፍቲ እዩ ቤት አምላኽ ከምቲ ዝነገርኩኹም ብዘዕረፉ ሰባት ያኽትምላእ ዘለዋ أنا نسخاتكم بكريستوس اندحر زي عارفنا اتم زموتو كعرفو خبيدي أما لا خطانا خي ترفه كفو وسك زيابهر يدليو حدا جزي حدا عركي زنقرني حدا عبسب قالوا عرفت سلر سانت ناب چرچ حيزوا خيدو حجتي حدا جزي اتفوسي أبتم أقلقلتون كنفوسي دلنا خباي جميركم اتناي مجمريا تلقونا اتناي مجمريا علامانا ناي منفس عرفتي سبات كروخبو أبكر مكزيابهر كنصلي يقبعنا سب مسعرفه بدحريو سراح مركب بدحريو طعنا بدحريو مجمريا منقست أملاخ نصدقون كروخبو كعرفو ناي مجمريا قولنا خون زقبو سلازي ذهبت أم سبعي متيو قالوا حيزو ناب چرچ مسمصه دحر حدا غاشا نيرو صلي لايلوت سبعي نقالو ناب قدمي تامصيوا دحر مس صليلا شعت اتي አገልጋሊ የሰራዊት ጌታ እግዚአብሔር እንዲህ ይላል ገለይሉ መልእክት የምጸሎም ማለት ነቱቦአ ማለት የሆነ ሁለት ቁልፍ ነው ማያው ገለው ብሎ አሜን ገለይሉት ሰብአይ ካስቂሉ ማያው ሁለት ቁልፍ ነው አንዱ የእንትን አይነት መኪና ሁለተኛው ደግሞ ተለቅ ያለ መኪና ገለይሉ ናይ መኪና መልእክት ገለየም ጸሉ ማለት እሺ ገለይሉ ስታይገብር መልሱ ይጽልየሎም ዳሃር እሱ ተቦአኻ ለሷ ጸልይላት ገለው ብሎ ንዓኻ ይጽልየላ ግን ኃይሉ ናፍተ ሰብአይ ገይሩ ማለት ምሳሌሎ ዳሃር ደጋው ምስወጹ ነቲ ሒዝዎም ዝመጸ ነቲ ዓዲሞዎም ዝመጸ ሰብ እቲ ዝጸልየሉ አገልጋሊ ኣብ ደገ እንታይ ዳዩ ቁልፍ ተሃብክዎ መልእክት ተምጽኸሉስ ንቕንቕ ዘይብል አሜን ዘይብል ኣይተባረኽ ኣይተሓጎሰ እንዲ ገለይሎስ እንታይ ሞ እሱዳ እዚ ጅቡቲ ዝመላለሰ 15 ደን ገለስካንያ መኪና ኣለዎ 4 ደን ገለ 3 ደን ገለ V8 መኪናታት ኣለዎ እሳስ ኢልካን ዲኻ ንሕና ደሊና ዝመጻና ናይታጓል እስኻ ኸ ናይቲ ሰብኣይ ሓጢን መጺን እንዲኻ ምጽኻሉ ኢልዎ ማለት እዩ
حجت أقولكم دليل بس نايز أقل قال ما يندن تأيزلو عرفتي له زحسبه مال أختنا زي ناي مكينا ممتعيو اتسب أي كا دولي زلو ناي نفس عرفتي نايزا قوالو دولي زلو مال أختي ناي جزا ناي مكينا عادلنيو إلى دي أنا حوهم إلى دي همو إرمي حاو إلى دي أي ولكن قلت وانا هو زلو ناي نفس عرفتيو آمين نتمبروهات سب نفسه مسعرفه مكينو خمصيو نفسه مستمارخه غزو خمصيو نفسه مسعرفه غنزبو خمصيو اتوانا قديفنا ابكالي تغرت كاي نغبر እግዚአብሔር ይደግፈና ስለዚህ ከም ተዝነገርኩኩም እዚ ዕረፍት እዚ አቤት አምላክ ሁሉ ጎይታ አይደለም ማለት ስለዚህም ሰባት ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝገብርዎ ነይሮም ዝስዕብዎ ወይ ከዓ ዝደልይዎ ነይሮም ማለት እግዚአብሔር አምላክና እዚ ቤትኩም ቤት ዕረፍት ይግበሮ አሜን ደትምብሮኻት እግዚአብሔር ቤትኩም በዕረፍት ይምላአዮ ገዛኹም ሰባት ክመጹ ኸለው ታይዝ ገዛኹም ስወደይ ዕረፍት ድስምዓካ ቤትኩም ብናይ ህላው አምላክ ይምላአዮ ሰባት ዕረፍት ሲኢኖ መጽዮም አባኹም ክመጹ ኸለው عرفت ذهب منفس زيابير أبيتكم أب حداركم أب كل مئتاوكم موتاخم زيابير كخبر بزي منفس زي زيابير يبارككم اتراب عيني مجرشا سباتن من تأمن نقويتنا يسوس كريستوس زدلي ونيرم تيلكم حدا جزء دق مزامرتو خيترفو أجان انتخوت ومزه كالو تاي قبر نيرم دق مزامرتخا أمس إلى يومس كحويوم كتبوا ساي كعلم ودين هلا يلوم يوم تصوم نيرم أو زعليت زي بتصومن بتصلاتنيو زوت إلو نتمنفس تاي كم زقبرو متحف قدس هنا قرنا كم زقنحو ماريكوس إرمي حوي كم ببلي معرفت شعته 10 شومنتن عاد خافت هزبخا ممهر نودي زي زار منفس حيزو نابخا أمسي اللخو أبزا حزو دما ينبدبدو نسخة يعفر أسنانو يحركم ينكتسون ندك مزامر تخدما كوتصو نجريمسي نساتهم جنا أي كالون إلو مدلسلو نسون عتازي إزوز ولدوك سامعاز مساحاتكم كنبريه سامعاز كعجسكم نبايام تصو إلو مدلسه نعبدو ما تصو مسرعيو شعوتي منفس فنتر ترابلو نمدري ودقه أنجرجره عفرخا يسوس دمبا نبو إذا كاب زحزو كندي زمنيو إلى حتتو نسخة كم نسنتو كطفو بزحسع أبحون أمين دربيو قال تخيل أنت خونك أجنا دنقت لنا ردعنا بلو يسوس كا تخيل أنت خونك تبلا لغة نزام من كله يقالوا يبلو آمين بو أبو تقول عويلو آمين نزي ما يدقف بلو يسوس توم سب ناو كوجيو مسرعي نترخص منفس عتا زي زارب أمام منفس زكاللقو آمين كابوتا تمليس كون عيتوتو إلو جنحو قعدة بزح فانترت أراب بالواقع وتأ بزحات ميتوك ساعة زول دما كمريس هنا يسوس جنا بيد حجو عتنسى أمه تنسى نبيت مسعة ودك مزامرتو بزح إلهم كما يدعى نعنا موتو آمين وصا انتي كا غيتقبر تمليس كا كيتمص بقى كمزي እግዚአብሔር በዚህ ጸጋዚ حواتينا عين عخاتكم يبارككم آمين دوتن بروخات لومي حد أغاننتن موصا خندي بقى ناي قدم دات حنيت يالو ازن عرقت كم انينا خوينا زلنا እግዚአብሔር يسورنا حواتي بقى وصا بقى تمليس كا انت كيتقبر كيتمص وصا بقى ደቀ መዛሙርቱ ገብርዎ ዘይካሉ አምጽኦ ይዝብለና እግዚአብሔር አምላክ በዚህ መንፈስ እዚ ንነፍስ ወከፍና ያሐድሰና ህዋታይ መብዛሕትና ሞባይልና ቻርጅ ንምግባር በቃ ርስና ይዘሕመና በላይ ሞባይላይ በቃ ሞባይልና ቻርጅ ንምግባር ሴንሲቲቭና ነቲ መንፈሳው ነገር ቻርጅ ንምግባር ግን በጣዕሚና ንድንጉ ዛትስ ዋይና መናፍስት ዘይእዘዙ ሓደ ግዜ ይዝከረኒ أبس مراخلنا خاب سوا دبداب يصحفهم لنا
زخون أحوات مالت ندحريت ديو قال زملس منفس نيروسي نمدر بدايلكم هاي تقصد نابانا تسودوا لهم تمنافستي قال لي لن دبدابي متئنا انتاي دا يزختنا نمدر بداي تبولوتي تمنفس نابانا يتسدودوا تدليهم نسيول بولومبر قال لي لن دبدابي صحيفنا لنا دا حار ديسكس ابتناي تيولوجي تلاعينو نابينا نسدهم زلنا قال زبل قالينا ناب تلقي قالينا ناب عير قالينا ناب قدقواد قالينا انتاي مو خبلكم ناب حسما انسساتات تلو افتخبابي بقى انتاي مو theological discussion مالتي شعو حدا عوي سبعي حرق إلهم مالتي أتاي وصول نمبر ولا نداب باشاولهم نسدهم إلهمنا مساد الله دعار كالي ودغاني رأت ندباشاول داتي تناتهم نايزو متنقلني آخلهم مليسنا خنوس خلهم أدلهني كم ما ينقبرني نايلو مالتي حجي حواتي نابا يخودي كونن حجي تحطنا نابا يخودو يكونن حطنا اسكبلوتم بحواتي كوصو طرحنا ندول يوم وصا تمليسكا انت كي تقبر كي تمصيلو هذا غزي يموت مفتشر اغلغلتي تنكف يبلو منافست مستغلطو هذا معلتي نعم تمي على العلو مناوشت هو ميلومنا نو تناخفكم اي تغدفلنا وياوصوم ويا تجمامرو ميلي مانخا زادلو كمز دقيسو صنحه ابرابر يبلول كامو يغدفو نو ولا عصينا صلينا تفويسم نود انبر سيلكا خمز ماي كستاي ግጭባ ቢልካ በራቢርካ መግዳፍ አይኮነን አታ አሜንዶትን ብሩኻት አለሁም ለምሳይ ሕጂ ቤተ ክርስቲያን ዘድልየና ዘሎ ውፃእ እዩ ንሓደ ጻዕዳ ከም መናፍስቲ ውፃእ ብለና አታ ተሚሐወይልና አበ ጻዕዱ ከመናፍስቲ ለውም ደሚልኒ አታ ምሶም ዘሎ እንደግዳ አይገድድን ይመል ስለዚህ እዛ ቤተ ክርስቲያንኩም ነዝናይ በርኒንግሃም ናይ ጻዕዱ መናፍስቲ ክትገላግሉ እግዚአብሔር ጸጉ ይብዛሐልኩም አታ አሜንዶ በቃ ሐበሻና በቃ ክስታይ ጥራሕዩ ክግልገል ጥራሕዩ ዘሎ አነ ኻዝራይን ዘሎ ብዝቆነኽዎ ከመይ ጌርካ ነዞም ጻዕዱ ንበረኸት ኾኖም ከመይ ጌሮም ደቆም ናባኹም ናብ ኤርሚና ፖል ከምጽዎም ናባኻትኩም بقى مساكين دق نستير الله خنابزي مساكين بروخات داسبت سرحة صريت سرحة قال حيل أملاخ مساخن الله أنت نفتي أو سدون هذا ما عالتي ذكر النفتشرة بار بنابيت كويس الله كم زناي مستقله كويات تشيت حجف تخون دمينم عبت العلقاز ناي بودا منفس تقليتو دحر اوي مسبله خيداتا صبل قال حيزا خيداتا سبيتي شعوي قال مسبله صنحي ابزلو حاقوسن تمين زبهالو اسم قال يبلو ما يوصيو الى بعلت بنا بيت كويس نغركم زلخ نعين تحاقوشا زبهال حاونا حيزاتنا متيا دحر ناي بودا منفس زلوا سبيت صنحاو تا غوربيت من يخاطبلني انا خستودو حلقه خستودو مرغيتا خستودو وصا بشم يسوس تبنا اوي وصا ابز تقاقربا يقد صنيحلنا املاح محرته سيلنا قلتيفو غلاغيلنا سلسته معلتي وسده غلي وسده እግዚአብሔር ይገላግልኩም አትመحዋተ እስከ ፈትንዎ ዘም ጻዓዱ አለዎም ይመናፍስቲ እግዚአብሔር ንብርሃን ይግበረኩም አቱም አሜን ደቱ ብሩኻት እግዚአብሔር መመሊስን መፍትሕ ይግበረኩም እግዚአብሔር ነዛ በርኒንግሃም ንበረኸት ይግበረኩም ስለዚህ ስኻትኩም ይዶል ይኻለው ዝብል ቃል ተስፋ ዝተዋሃበኩም ህዝቢ ኢኹም ሸኽሚ ክትኮኑ ሸኽሚ ስጋዕ መዓስ ንቤተሰበይ ሸኽሚ በርደን ስጋዕ መዓስ ንመንግስቲ ኣነ ኣባይ ተቐሚጡ ዘሎ መንፈስ ኣምላኽ እዩ ንበረኸት ክገብረኒ ኸኣ ፍቓዱ እዩ ዳችዋዮም ሰባት መፅዮም ጎይታ ይዶል ይኻለው ዝበልዎ እግዚአብሔር በዚ ቃል ዝመመሊስ ይባርኽኩም አሜን አመጨረሻ ዝብለኩም ወንጌል ዮሐንስ ምዕራፍ 11:56 ተሪኹም እንታይ ዝብል ፈሪሳውያን ከኣ ክቆትልዎን ኢየሱስ ይደልይዎ ነበሩ ይብለና ማለት ሕጂ ንመፍትሒ ጥራሕ አይኮንካን ዝደልዩኻ እኩይ ዝሓስቡ ፈሪሳውያን ከኣስሩኻ ክቆጥቁጥኻ ገበን ክደልይልካ
ሕማቕ ዝምነዩ መናፍስትኻ ይደልዩ ኻዮም ነገር ግን እቲ ሓለዋ ኣምላኽ ምሳና ስለ ዝኾነ ሽሙ ይባረኽ ኣብ ኢደይ ወቂጠካ ካብ ኢደይ ዝምንዝዐካ ሓይሊ ኸኣ የለን እግዚአብሔር ምሳና እንተ ዘይነብር ሰባት ክትስኡና ከለው ኣብ ልዕሊና ሓረቆቶም ክነድድ ከሎ ሽዑ ብህይወት ከለና መዋሓጡና እቲ ምምንጫት ኣስናንም ክንከውን ዘይወፈየና እግዚአብሔር ስሙ ይባረኽ አሜን ነው እግዚአብሔር ስሙ ይባረኽ እቲ ንምምንጫት ኣስናን ረድኤተይ ካበይ ዝመጸኒ ረድኤተይ ሲ ሃሌሉያ ካብቲ ሰማይን ምድርን ዝገበረ እግዚአብሔር ይዝመጸኒ ስለዚ ብህይወት ዘለና ዝደልዩና እኩይ ዝደልዩና ስለዘየለው ይኮኑን ምሕረት ኣምላኽን ሓለዋ ኣምላኽን ምሳና ስለዝኾነ እዩ ስለዚ ህዝብ ኣምላኽ እግዚአብሔር ክረዳእኩም እዩ እግዚአብሔር ክባርኸኩም እዩ ንባሮን ትኹት ዝርግሑ ኢኹም ንሰንዓፈ ክትዝርግሑ ኢኹም ንዓዲ ተከሌዛን ክትዝርግሑ ኢኹም እግዚአብሔር ንበረኸት ክገብረኩም እዩ ፀዊዕኩም እዚ ህዝብና እዚ that's why ከም ዝበልኩኹም እዚ ዝዓድኹም ጥዑም እዩ ኣየሩ ጥዑም ትበልዑ ምግቢ ጥዑም ጽናሕ ይዝብለካ ነገር ግን እንታይ ይብልካ መሊሰ ይደልዩ ካለው ዝብል ኣበየ ዝድላ ኣነ ኣብ ሽረ ኣብ ትግራይ ኣብ ገለ ኣብ ጦርነት ኣብ ድኽነት ዘለዶ ዝበለጸ ይድለ ኣብዚያ ተልኩምኒ ኣነ ዝድለየሉ ቦታ ኣብቲ ንዓይ ዝደልዩኒ ቦታ እዩ ስለዚ ኣብዚ ጥዊዊ ካብ ዝብል ስኢለ ክሳይካ ይገብር ኣብቲ ዝሓሸ ዝብለኩም ካባኹም ዝሓሸ ቦታ እዩ ማለት ኣይኮንኩን ብኻሊእ ኸይትርድኡኒ ዛወድታይ ኣትብል ዘላ ኸይትብል ኣነ ዘለኹታይ ንኻልኦት ንበረኸት ክንከውን እዩ እቲ ቀንዲ ጻውዒትና ኣሜን ዶ እግዚአብሔር መመሊሱ ይባርኽኩም ስለዚ እግዚአብሔር ይዛረብ ኣብ ዝኾንኩም ከምቲ ዝበልኩኹም ኣብ ሽረ ንዘላ ማሕበር ኣምላኽ ብገንዘብኩም ብጸሎትኩም ባዕልኹም መጺኹም ክሰብኩ ተዘይክኢልኩም ብጸሎት ሓጉዝና ብገንዘብኩም ሓጉዝና ንሽረ ንመቐለ ንዓዲግራት እቲ ሎሙ ተገልግልዎ ህዝቢ ጽባሕ ንኤርትራ ንኹሉ ዘገልግል እዩ ኣብ ዝኾንኩም ንባሮንቱ ኣብ ዝኾንኩም ንሰንዓፈ ኣብ ዝኾንኩም ንዓድኋላ ኣተከሌዛን ባሮንቱ ተሰነይ ኣገልግሉ እግዚአብሔር ነቲ ዝደልየኩም ህዝቢ ብድሕሪኹም ገዲፍኩም ማይኹም መጺኹም ዘለኹ ምኽንያቱ ስኻትኩም ኣገደስቲ ተደለይቲ ሰባት ስለ ዝኾንኩም እግዚአብሔር መመሊሱ ይባርኽኩም ኣኽቢርኩም ስለ ዝዓደምኩምኒ ንዓይን ምስኪን ካብ ኣሜሪካ ዘይኮነስ ካብ ሽረ እንዳስላሴ ከገልግል ዕድል ስለ ዝሃብኩምኒ እግዚአብሔር ይባርኽኩም ይቐልለይ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን